لا صاحبہ رب تو گورا قوم معاف کا بس نور ڈل کے مٹنگوا حق منا کمزے تدیو رسول مسلمان او یو منگی والحمدللہ زمان دا منبرنا با ہمیشہ دا اللہ پاکوالے بیانی سوک دا بزرگانو قصے بیانی پا منبرونو بانی ہمیشہ دا بدعت خلاف خبری کی پا منبرونو بانی ہمیشہ دا غلط و منحجونو خلاف خبری زمان پا منبر بانی ہمیشہ دا پیغمبر صلی اللہ علیہ وسلم شان بیانی منبرونو بانی ہمیشہ دا پیغمبر دا تابداری خبری کی دوی دا قرآن نلی خبر دوی دا حدیثون نلی خبر دوی صرف دا قیل و قال نا خبر دی دا قصو نا خبر دی بزرگانو نا خبر دی یو بزرگو ایک بزرگ تا او بس دا قصی دی بزرگ لار دا قبر او دا دربار او دا درگاہ قصی دی دوی او الحمدللہ ثم الحمدللہ دیر دا خوشحالی خبر دا سوک لگیا دی دا خپلو پیرانو صفتو نکی سوک لگیا دی دا خپلو باطلو معبودانو صفت کئی سوک دا بزرگانو عظمت بیانی پا منبرونو باندی سوک دا بزرگانو قصے بیانی پا منبرونو باندی او یو منگی والحمدللہ زمان دا منبر نبا ہمیشہ دا اللہ پاکوالے بیانی گی زمان پا منبر بانی ہمیشہ دا پیغمبر صلی اللہ علیہ وسلم شان بیانی گی زمان پا منبر بانی ہمیشہ دا صحابہ کرام عظمت بیانی گی زمان پا منبرونو بانی ہمیشہ دا پیغمبر دا تابداری خبری کی گی زمان پا منبرونو بانی ہمیشہ دا بدعت خلاف خبری کی گی زمان پا منبرونو بانی ہمیشہ دا غلط و منحجونو خلاف خبری کی گی دا ایسی منبرونو دی الحمدللہ زمان